السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو are N کے یوٹیوب آفیشل، یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے۔ ہک واری ول تہاݙی خدمت اچ حاضر ہاں، ہک نویں نصیحت آموز ویڈیو گھن کر۔ امید کراں سو سارے دوست ایکوں پسند کریسو۔ اے چھوٹا جیہا مختصر جیہا واقعہ، ایمان افروز واقعہ ہے۔ تساں سݨسو، شروع کنے آخر تک ݙیکھسو، تہاکوں انشاءاللہ بڑا مزہ آوسی۔ امید کراں سارے دوست ساݙے چینل کوں لائک کریسو، شیئر کریسو تے سبسکرائب وی ضرور کریسو۔ نال کھڑے ہوئے گھنٹی دے آئیکن کوں وی دبا ݙیسو تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں تہاݙے تک آسانی نال پہنچ سڳے۔ پر زیادہ وقت ویسٹ نسے کریندے، تہاکوں گھن کے ڄلدے ہیں اپݨے واقعے دی طرف۔ دوستو، حلیمہ سعدیہ اپݨے مال کوں، ٻکریں کوں چراوݨ واسطے جیڑھے بھیڄیندی ہے، نال اپݨی دھی شیما کوں وی بھیڄیندی ہے۔ ہک ݙیہاڑے شیما ٻکریں دے نال ونڄݨ تے دیر کر ݙتی ہے۔ حلیمہ سعدیہ نے فرمائے، بیٹی، اڄ تے ٻہوں دیر کر ݙتی ہے، مال دے کٹھے نیویں ڳئی، ٻکریں چراوݨ نیویں ڳئی؟ شیما آکھے، امی، میں اڄ کائنی ویندی ٻکریں دے کٹھے۔ حلیمہ سعدیہ فرمائے، کیوں میݙی دھی، اڄ توں کیوں نی ویندی؟ ایہو جی کینجھی ڳالھ ہے جو توں نی ویندی؟ اوں آکھیا، اماں، میں کلہی بالکل کائنی ویندی۔ ہک تے گرمی ہوندی ہے، میں کلہی ہوندی ہاں، ولا میکوں دروک دروک ٻکریں دے پچھوں میں بالکل ہلکان تھی پندی ہاں، تھک پندی ہاں۔ میں کلہی کنے اے کم تے بالکل تھیندا کائنی۔ اوں آکھیا، بیٹا، ٻیا میں کئیں کوں، بیٹی، میں کئیں کوں پٹھاں مال دے کٹھے؟ ٻکریں ٻیا کون چریسی؟ ٻیا کون ہے جیڑھا ونڄی نے ٻکریں دے کٹھے؟ اوں آکھیا، اماں، میکوں کوئی پتہ کائنی، جیکوں وی پٹھیں، لیکن میں کائنی ویندی کلہی۔ میں کنے اے کم نئیں تھیندا۔ ٻکریاں ڈھیر ہوندین، میں انہیں کوں سنبھال سڳدی نمی، میں نئیں ویندی۔ اوں آکھیا، بیٹا، ݙس میں کئیں کوں بھیڄاں ٻیا، ݙس تیݙے کٹھے؟ اوں آکھیا، اماں، میں ہک شرط تے ویساں، اگر توں میݙی ڳالھ کوں من گھنیں تاں میں پچھے ویساں۔ اوں آکھیا، میݙی دھی، ݙس تیݙی کیڑھی شرط ہے؟ شیما آکھے، اماں، اگر توں میݙے کٹھے میݙے بھرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوں بھیڄ چھوڑیں تاں۔ اوں آکھے، بیٹی، اے توں کینجھی ڳالھ پئی کریندی؟ تیݙا بھرا چھوٹا ہے، کلہا تیݙے کنے ہک مال نی جھلیندا، جیڑھلے محمد صلی اللہ علیہ وسلم تیݙے کٹھے میں ݙے چھوڑیندی ہاں، توں پچھے کئیں کوں سنبھلیسیں؟ اے تے تیݙے واسطے مشکل تھی ویسی، نہ توں ٻکریاں سنبھال سڳسیں، نہ توں محمد صلی اللہ علیہ وسلم کوں سنبھال سڳسیں۔ اے تے تیݙے واسطے مزید مشکل تھی ویسی۔ اوں آکھیا، اماں کائنا، جیڑھلے توں میکوں بھرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ݙے چھوڑیسیں، پچھے ٻکریاں کوں جھلݨ دے وچ میکوں آسانی تھیسی، ٻکریاں پچھے چراوݨ میݙے واسطے آسان تھی ویسی۔ اوں آکھیا، بیٹی، عجیب ڳالھ ہے، او کیویں؟ کیویں آسان تھی ویندی ہے تیݙے واسطے؟ اوں آکھیا، اماں، تیکوں میں ہک ڳالھ ݙسیندی ہاں۔ اوں آکھیا، جی میݙی بیٹی، میکوں ݙس، کیا ہے؟ شیما آکھیا، اماں، ہک دفعہ میں اپݨے بھرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوں کٹھے گھن کے ڳئی ہاں۔ ٻکریاں جلدی جلدی گھاہ چر چر کے تے ولا ساݙے کولھوں ول آندیاں ہن۔ نہ ایݙے درکدیاں ہن، نہ بھڄدیاں ہن۔ محمد بھرا میݙی جھولی دے وچ ستا پیا ہوندا ہا۔ ٻکریاں گھاہ چر تے آ تے ساݙے چودھاروں کٹھیاں تھی ویندیاں ہن۔ محمد بھائی دے چہرے کوں ݙیکھݨ کھڑ تھیندیاں ہن۔ دوستو، اے میݙا پیارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہن، جیندے نال انسان تے انسان، چرند پرند، کائنات دی کوئی ایسی چیز کائنی جیڑھے ساݙے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال محبت نہ کریندی ہووے۔ ہر چیز کائنات دی ساݙے نبی صلی اللہ علیہ وسلم دی دیوانی ہے۔ امید کرنا تہاکوں اے ساݙا چھوٹا جیہا واقعہ بڑا پسند آیا ہوسی۔ اگر اے تہاکوں واقعہ ساݙا پسند آیا ہووے، ساݙے چینل کوں لائک کریسو، شیئر وی کریسو، سبسکرائب ضرور کریسو۔ اللہ تہاکوں شاد و آباد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔